مئے گوھار بانک ہانی گل بلوچ ءِ نام ءَ۔ ہانی جنزگ انت جنزان بات، ہانی جنزگ انت جنزان بات، ہانی دپتر ءِ یک نامے، ہانی منزل ءِ گوربامے، ہانی جنزگ انت جنزان بات۔ ہانی پہ وتن درکپتگ، دوریں راہسراں مان رپتگ، براتانی وتی شوہاز ءَ، گار ءُ بندیانی واستا، مہرانی وتی ہنکین ءَ۔ ہانی تراول انت پادانی، تراول مئے گوشئے ارواہ انت، مات ءِ مہلبیں اشکانی، منزل روشنا ستکانی، پنداں پندکے پر بیتیں، گنگانی زبان شر بیتیں، ہانی تئی مدد اللہ انت، ہانی توکل ءِ برجاہ انت۔ سیتانی بچنڈ سچکاناں، شال ءِ سبزگیں اوستانی، شیہک ءُ یلو دوستانی، شاہاپ ءِ پڑاں پراہیناں، سیاجی ءِ وروکیں کشکاں، روکن دیدگاں تراول تئی، ہانی جنزگ انت جنزان بات، ہانی پہ وتن درکپتگ، ہانی دپتر ءِ یک نامے، ہانی منزل ءِ گوربامے، ہانی منزل ءِ گوربامے۔ میں جیسے پشوؤں کے لیے آواز اٹھاتی ہوں، تو آج آپ لوگ یہاں پہ کھڑے ہیں۔ میں ہاتھ جوڑ کے سب سے یہی گزارش کرتی ہوں، میرے بڑے، میرے بزرگوں، میرے بہنوں اور بھائیوں، آواز اٹھاؤ، ایسا نہ ہو، کیونکہ مجھے پتا ہے ریاست یا مجھے اٹھائے گا یا مجھے مارے گا۔ مجھے اس چیز کا ڈر نہیں ہے اور میں نہیں چاہتی میرے لیے یہاں پہ سب کھڑے ہو کر جسٹس مانگیں۔ مجھے سب ملے گی، پوری قوم ایک ساتھ کھڑا ہو کر انصاف مانگے گا اور ہمیں پاکستان سے جسٹس نہیں ملے گا۔